آغانین اینترنتی دورور. گؤردون، گؤردون. بیلسن نییه قاچدی؟ چون من دوز حق سؤز دئدیم اونا گؤره. بو قیریق آداما اوخشویور. بونون یا آروادی زا گلدی، یا دا ایندی ائولنه دعوا دوشه‌جک. بو گئتدی. باجی، سن ده قوی گئت. دئییرلر سمیه باجی گلیب ایرانا آخی، من بئله ائشیتمیشم. سن سمیه ایله نه ایشین وار، ای؟ سمیه دوستلار یازیبلار، من بیلمیرم کی. گلیب، گلیبدی. بو آرادا بیر قوش اورکدن اوچدو. من او قوشو اؤتوردوم دئیه، من 40 ایلین قوشبازی‌یام. 40 ایلدیر قوش ساخلاییرام. بیلدین؟ بلی. منیم ایندی قوشوم وار، آپاریب اهردن اؤتوره‌جم. بیلدین؟ گلر. بیر قوش کی اوچدو، سیچدی، اؤتوررلر گئدر. سنی بیلمیرم. سن ایندی اؤزون یالاندان بورادا نئچه‌سینی، بورادا بئله بیر ایش گؤرسن، سنین ایندی نئچه‌سی اوره‌یی سیندیریب، نئچه‌سی؟ چوخ. او اوچون او آغایا دئدیم دا، اورک سینما دا دردینه درمان ائله‌یه بیلر یا یوخ، باشاریر یا یوخ. هه؟ هه. نمنه؟ من او آغا کی گئتدی، نه قول قیچ سیناندی. اونا گؤره دئدیم کی، نه دئیرلر، بو اورک سینما دا درمان بیلیر یا یوخ. و اونا درمان یوخدور. دئیر، عشق بیر درددیر کی، اونا هئچ دؤکتور درمان، هئچ طبیبی یوخ. دوغرودان ائله‌دیر. دوستلار، سعی ائله‌یک، ائله بیرینین اوره‌یینی سیندیرمایاق. کی کامنت اولا، کی سؤز اولا، کی هر شئی اولا. یارا دردی گئدر، دوزه‌لر. سنین هاران سینیب؟ هاران سینیب؟ بو قیزی گتیرمه‌دین، کوسدو با. یازیب نفس جان، میرم لایو می‌ذارم بیا. کوسدو بو. بورادا لایولاری دا تبلیغ ائله‌مه، ها باجی، من او جور آدام دئییلم. یو، او با، دئییرم او قیزی دئدی، ها، گئتجه. درخواستلار باغلاندی، نه جور گتیریم؟ بوشلا دا اوندا. دئنم فالو اسما، ائله. اسما، فالوش کن، فالوش کن. بعد درخواستات بیاد واسه. ائله فالوش کن، دایرکت بده، دایرکت تو بشناسم، بعد بیارم. آره، اسما و رضا کرد، جعفر داداشم رو فالو کنید، بعد دایرکت بهش بدید میاره. شما توی دایرکت باش در ارتباط باشین، پیجتون رو ببینه فیک نیست میاره، لایو گذارید. هه. قوی من دور گئدیم، آرادان لایو قویوم. چون لایو باغلاندی. گتیرمیر. آلتی داها دولدو. یوخ، باغلیسان باغلا دا. دوستلار، اؤپورم هله‌لیک. مرسی، اونلار کی گؤزل بیر کامنت یازدیلار. سن نه دئییرسن؟ سن لایو قویارسان، نه یا منه؟ یوخ دا، من، اونلار کی منه گؤزل کامنت یازدیلار، اللر آغریماسین. اونلار دا کی گؤزل یازمادیلار، اورک اونلار کی گؤزل کامنت یازدی، اونلارین یوزده 90-ی یاشدیر. کیم یازدی؟ نازو چکیر. او کس کی پیس یازیب نمنه، جعفر؟ او کس کی منیم اوره‌ییمی سیندیردی. لایودا ایکی نفر منه بیز بورادا اورک سیندیریب اورک تیکمیریک کی، باشیوا دولانیم. بیز بورادا اورک سیندیریب. سن شکسته بند گتدین اوسته، دئدیم به شئی، نه دئییرلر؟ شاید او دوزه‌لر. من بیلمیرم. سنین اوره‌یی، طرفین ائوینی ییخیبسان، طرفی کسیبسن. او دا چیخیب قاچیب ایندی سنین اوره‌یینی. سن بو جور گؤرورم، سن آدامین دودمانینی داغیداسان، اول. سن فقط بیلسن، کسیجیسن. بیلدین؟ دوغرودان نییه؟ منی کسمه‌سینلر. کسمه پیشکش. اوره‌ییم خوشدور. من دده‌مدن پول آلمیرام. کسیجی آدام اوخشویورسان. سن بیری سندن دوست اولسا، آهنه باخار 40 میلیونا، 30 میلیونا. بسیجی؟ بسیجی آداما نمنه، نییه؟ کسیجی. یعنی سن بیری ایله دوست اولسان، ائوین ییخارسان، کسیجی اولارسان دا. سن ائوین 50 میلیونلا دا آلارسان آیدا. بیر هر گون بیر بهانه گلیرسن ده. بیلدین؟ دوغرودان، یوخ. والله من او جور تانیدیم سنی، بئله فرق. اوندا سن اول سن اوندا تئز قضاوت ائله‌ییرسن، جعفر. ائله‌میرم، سن کی بورادا دئییردین، من ایسته‌ییرم بیر اوغلانلا دوست اولام. اورادا من ووردوم خالا. چون منیم، نه دئییرلر؟ کسیجی آدام اولدو، دئییر کی، من ایسته‌ییرم بیری ایله دوست اولام. دوست اولان دوست اولسا، آرادان گئدر، سسیزدن دوست اولان. سن ایسته‌ییرسن بورادا آخی یوخ، کسه‌سن. یوخ، اجازه وئر. من گؤرموشدوم سن قبلاً گتیرردین خانیملاری، دئیردین کی، خانیم، باجی، سن سوبایسان، یا نه دئیرلر، ائولیسن؟ او، من طبق، نه دئیرلر، لایوهای گذشته و قدیمی بئله دئدیم. منده گناه یوخدور. یوخ، دوستوم، من صاباحلار سنه بیر دنه دوست تاپارام لایودا. لاله، گله‌سن تبریزه، گلرسن. دای من ایسته‌میرم. سن کی، منه کسیل گردین، دای ایسته‌میرم، والله. من بئله اورا هارا، اورا توکاندیر، یا ائودیر؟ توکاندیر. من تصمیم توتدوم کی، دای گؤزل، تکجه گؤزل، توکانی گؤزل چوخ، نه توکانین وار؟ توکان دا، شوخلوق ائله‌ییرم. ها. آنلاین شاپین وسایللردیر. ها. اوهو، گؤردون. آلوئر ائله‌ییرسن. آنلاین شاپ، پالتار، پوشاک زنانه. وای دده، پولو آلیرسان، وئرمیرسن ده وسایللری. اونلاردا دا. به وسایللری وئرمه‌سن، طرف شکایت ائلر آخی. سلام، میلاد. ها. نئجه‌سن، میلاد؟ شکایت ائدیرسن. ایندی من سن ایندی منیم، سن منه ایندی دئییرسن، 20 میلیون منه پول وور. من ووردوم دا، سنه تاپانمیرام. 20 میلیونا پالتار اولار؟ قیزیل ساتمیرام کی، پالتار ساتیرام. اول بیر، پولو آلیرسان، اول پولو آلیرسان، یوللویورسان، یعنی هه، هه. به طرف گلر پیجیمده یازار دا، نا، شکایت ائله‌یر. به پلیس فتا نمنه‌دیر؟ اوهو، اوندا آنی گؤرست ده، آیاق گؤرست، آلوئر ائله‌سین ده، جماعت. پیجیمده وار دا، قویموشام، بئله گؤزل دئییرسن. آمما گؤرست گؤرم، نمنه ساتدین؟ سونرادان گؤرسدرم، جعفر، پیس زاددیر شا، گؤرستمه‌لی بیر شئی دئییل. خانواده اوتوروب. هرم باخاق دا، آی جماعت، کلک‌بازدیر، یوخ. گؤرستمه‌سه دئدین کلک‌بازدیر. دئییرم، خانیم پالتاریدیر. باخ، وای قیز. گؤرست باخاق دا، یاخشی، گؤرست باخاق. یوخ. منیم ده اطمینانیم اولسون. من صاباح بیری سوروشاندا دئییم، ها، کی، سن منیم سؤزومه اعتمادین یوخدور دا. گؤرسن، بلکه دؤرد دنه پالتار قویوبسان اورا، او بیریسی آللاهین شاتینا گؤره. او بیریسی یالاندان دؤرد دنه پالتار قویوب، جماعتی کسیر، قاچیرلار. یوخ، بابا، گؤرمورسن، باشیمین او دالیندا او کیسه گؤرورسن، دالیندا آمما پالتاردیر. قوشونو چؤور باخاق دا، اورادا باش آچیق یوخدور کی. قوی من سنه چمدان آچیم، بئله کی. آها، بیر گؤرسن، یوخ. باخ. قوی ایندی. آلاتسان ها، خانیمیوا. باخ، گؤرست گؤرم. دا من کی گؤرسده‌جه‌یم، سن کی بئله منه مجبور ائله‌دین گؤرسدم، گرک خانیمیوا پالتار آلاسان. اونو گؤرست یا. بیله‌سن، گوشی. حداقل قبل‌تر دئیه‌یدیم، کاش من دئمه‌یه‌یدیم، آنلاین شاپیم وار. من بیلدیم ده، سن بورا گلمکده فالوور ییغیرسان. بورا گلمک، یالاندان بهانه ائله‌مه، دئیه‌رم، گؤرست دئییم. یوخ. جان. آنی گؤرست، بابا، شو آدالارین توکانی گؤرست. بابا، توکان دئییر کی، بورا. من دئدیم آنلاین شاپ، آنلاین شاپ یعنی نمنه؟ دیوارلاردا نمنه قویوبسان، او دیوارلارداکیلاری گؤرست. دیواردا هئچ زاد یوخدور، والله هئچ زاد یوخدور. چکیل دالییا، کیپی اوزاقدان گؤرک. گل، چمداندیر، گل، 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 چمدان سامسون. ائوده، هه، فرش زاد وار. هه، هه. گؤرستمه‌دین. اول وردی گؤرستمه‌دین. اؤزو ده ایرانچی دئییر ها. بوتون تورکیه‌نین باکینجیدیر. هه، اورانین توکانین، ائوین وسایلین گؤرستدی. خلافکارلیغا باخسان، گؤرستمیسن. شاید، اولا بیلر. اوندا گئچ گؤروم. خلافکار بورادا نه ایشله‌ییر؟ خلافکارام آخی. اؤزون دئدین شاید آخی. نه بیلیم، سن سؤز دئییرسن ده، دئییرم، بیزی خلافکار دا ائله‌دین. اللرین آغریماسین. ها، و توکانی گؤرست ده. منه دئییرم، ائوی گؤرست، گؤرستدیم. من دئییرم، آغا، آنلاین شاپ یعنی نمنه؟ یعنی طرفین پیجی اولار. بودور، باخ، من ائویمی گؤرسدیرم، باخ، بودور، باخ. آها، گؤردون کی. بو جور گؤرست ده، ها. من ائوده دئییرم کی، من ائو دئییر کی، من اوتاقدایام. دئدیم، یا ائوی اوتاغی گؤرست. گؤرست، اوتاغی گؤرست. جه. بیا. اونو آلمایاسان، آی اولان، کیتابدا. هه، بیلدیم. او زامان بونون چیخانی او سیمسار. کیتاب دا خلفکارلاندی، هه؟ بونون، دوستلار، ائوی او سیمسار اولار، هر نمنه‌دن اولار، اونلارداندیر. من کی بیلدیم ده، نظریم اودور. بیلدیم نمنه وار. سنین ائوینده او سیمسار آز. سن دئمیشدین، من خلفکارام. منی خلفکار ائله‌دین، من کسنکی‌یم. کسنکی ده دئدین. بونلار من یادیمدا قالاجاق. زیر لباس ساتسان، گؤرستمیسن، یا نمنه؟ هه، ائله اودور. هانی گؤرست؟ مایودور. نئینه؟ گؤرست گؤرک بیر. گئری گئت، آبریمیزی آپارما. یوخ، قوی. دوستلار، دوباره لایو آچیرام. بیرینی گتیرم. خداحافظ. بیرینی گتیرنمه‌میشدی. قوی آرادان لایو آچیرام. جانیمسیز. کیم فحش وئریر؟ قویاجاغام شیمدی. بیلمیرم، گؤرمورم کامنتی. یوخدور. قوی آرادان.